وينزل الغيث باران بكل وريغي نزول باران بكل كي سرور كونين دا مديني منوري جانان پا ممبر باني تشريف فرما دي صحابي راغي صحابي عارض يو كي يا رسول الله تولوه صلی اللہ علیہ وسلم مکم و زمکی آسالی دا باران نکی گی باران دا پارا درخواست پکار دے آقا مولا دا منبر مبارک دا پازا تشریف فرماؤ سروری کونی دا مدینی منوری جانا آلو فرمائی یا اللہ بمبانی بارانو وروا دا یا اللہ بمبانی دیویخ کے گر چاپے رہے خو یا اللہ بمبانی وروا اقید و جہان لا دا ممبر دارا کشے ونو باران شورو شے باران شورو شو جمعی ورز باران ورے دفتے پورز آواز رانا گے چچا جواب را کہ خود دوار جیہانا خیستا کا اچھے سوک صرف سر خوزائی نصیب اتکا لپس را گئی دیتے وقت خیر اتکا لپس گیا دوار کو خبر اپنی گئی دخالی بورز باران ورے دیتوار بورز جی دا پیر بورز باندی دا نحے بورز باندی دا چاشنبیز بورز باندی دا زیارت بورز باندی دا اللہ نے بھی سوال کرنے دا اسے سو کے رامہ نے کہی باران ہوارے دا جنہی بورت پیا باران بارے دا حضور مبارک پر ممبر تشریف فرما دے یا آگا صحابی دے یا پر صحابی دے یا رسول اللہ باران دیر زیارت ہوارے دا باران دیر ہو زیاد تو آرے دا بیاد دو کونو سردار لا سنت مول تکتا سواری کونے دا مدینی منو غری جانان دعاو گفتلا یاو دمداو ریس ممین بانی اچھو دلا نیمو ریس یاو طرف تلاڑا نیمو بل طرف تلاڑا دا مدینی منو غری پاپا دی بانی پمکم و زم بانی دہی جاست سرزمین بانے نور لگی دلوں